المهم انا السؤال اللي عندي مطروح دابا هو علاش ما جاش الكار ديال فاس؟ قولوا لي علاش كاين شي ديال الله. السلام عليكم. علاه البيوس ما جاش من فاس؟ هذا ما كان يجاوبوني الله يحفظكم. تاكسي والبطا الهاج الكار ما جاش من فاس. علاش كار ما جاش من فاس؟ علاش الكاري ما جاش من فاس؟ ليش الكار ما اجى من مدينة فاس؟ بقول لك يا باشا، انا عاوز اعرف بس حاجة واحدة، ليش الكار ما جت من مدينة فاس؟ علاش الكار ما جاش من فاس؟ السلام عليكم، بغيت نسولكم سؤال، معكم ماهر من تونس رجاوي، علاش الكار ما جاش من فاس؟